چی گوشگ ءَ ہما؟ ہاں؟ چی گوشگ ءَ؟ او، ہوش ءَ کمو۔ بلے گوشگ ءَ ہما چی، بس ودے ہوش ءَ نہ، گڑا مپت ءَ کدے دات کہ بے ہوشی ءَ۔ شر تو منا بگو، تو منی بچک وتی بچک کنگ ءَ، منی بچک وتی بچک کنگ ءَ۔ تئی بچک ءَ کجام زام جتا شریں؟ منی بچک ءَ زام سجیں ظاہر ءَ۔ کجام زام جتا؟ کنٹے زام جتا دی بچکا۔ شما مپت ءَ خدا مئے بچک ءِ خلاف ءَ ہو۔ ما خلاف نہیں۔ شمارا وہما خلاف کتا۔ وہما من، تو منا یک گپے بگو، ہاں۔ ترا خدایا اکرے عقلے داتا، ہاں۔ ترا دھرنے ءَ چی فائدہ رسی؟ تو منا ہمے گپا بجن۔ دھرنے ءَ ترا چی فائدہ رسی؟ دھرنے؟ ہاں۔ دھرنے من ترا کستر کستر فائدہ گوشاں، ترا شیر سستے رسگ ءَ۔ اشیا گو تو گنوک ئے۔ 20 و 50 والا چاہ ترا 20 رسگ ءَ۔ اے درست تئی پیمیں بزگیں مردمانی واسطہ ہاں۔ دھرنے ءَ کہ آ فائدہ مردم ءَ داتا، مردم ءَ زانت پیسو تو نہ زانگ ءَ ئے نا۔ ہما کہ زانگ ءَ بس ہمارا دھرنے چیز آتا نا۔ تو اشکا گپ جنے؟ ما چاہے تو اشکا۔ کام کا مئے بچک ءِ سے خلاف ءَ در اتکگ ئے۔ شرے نا؟ اے وڑ مکاں۔ ما تئی بچک شما مپت ءَ خدا بڈک بیگے۔ ما چیا بڈک بیگے؟ ما چیا بڈک بیگے بھئی؟ ما مپت ءَ خدا چیا بڈک بیگے؟ عوام پریشان کتا تو عوام۔ عوام سجے پریشانی، روڈ بندے، مردم نزا کواچی برو۔ ارے آ گوشی دریا ورد پریشان ءَ، دریا ءَ ما و دھرنا نہ دیگے کہ دریا ورد پریشان با، دریا و پاچے۔ عوام ءِ راہ وا پاچے، ٹرک روگیا، اینو روگیا، رکشہ روگیا، گاڑی روگیا، عوام گوست کت نہ کا، گڑا عوام کجا چی گوزی؟ ای بال کنگیا گڑا۔ سری تئی بچک ءَ کوکار کتا، من ٹولر ءَ بند کنا با، آ ٹولر و انگا مچے آئیں۔ دریا سجے پورے گڑا بارے گپ بجن۔ منی بچک ءَ کوکار کتا، منی بچک ءَ کوکار آ واب ءَ پاد کنگ ءِ واسطہ کتگا، واب ءَ آ کہ پاد نے بند کنگ و آئینی دست ءَ۔ مئے بچک کالی کوکار کنت، مئے بچکا اختیار بدے، اختیار بدی نا، حکم بدی، بگے چا چرا بیاری۔ تو مئے بچکا حکم اختیار نہ دے، کالی وشے شین نہ کتگی، ای نہ کتگی، آ نہ کتگی، اختیار دست ءَ تئی بچکے، وزیر تئی بچکے، مستر تئی بچکے، اسی ٹرالر تئی بچک بند بکا، بابا مئے بچکا اختیار نہیں، آئیے کس نہ گوشا کہیں بھی۔ ارے بے عقل، تئی بچک کہ غریبی، غریب ءَ کدی اختیار رسی؟ مئے بچک سیٹھی، ہاں۔ مئے بچک ایسا کجا کجا جاگہ لوگ، اے انچے انچے ہستے تئی دپ پچ بی۔ اے آ دور ہلا سیٹھی ءَ چا؟ ہاں، سیٹھی ءَ۔ سیٹھی ءِ دور۔ ہاں۔ ہاں، نی مگو مئے بچک سیٹھی۔ منی بچک کہ ہمراہ سیٹھ ءَ تو گنوک مکن۔ تو بلکہ ہمے وابا گندے کہ تئی بچک ایم پی بی۔ اے ما کئے؟ ہاں۔ ما ترا شا ما وا ایم پی، وا ایم پی کسانے، ما وا سینیٹ وزیر اعظم وابا گندے بے عقل۔ ما ادا ایم پی بارے سوچگ ءَ۔ بے سود نہ ورے۔ ما انچو کہ واب گندے۔ ایم پی کسانے؟ وے۔ گڑا ادا مئے بچک ءَ کمو غلطی کتا۔ گڑا باریں۔ بلے ایشی کہ تئی بچک ءَ بھی گپ ءَ زیرگ ءَ نیاں۔ کئے؟ مپت ءَ در نہ دئیگیں تئی بچک۔ گپ ءَ انچو زیراں، گپ ءَ بہ زیراں، دارا گوشو بی باں۔ من ترا گوشاں۔ دارا گوشو ما بیتگیں دریا ءَ۔ ہاں؟ دارا گوشو ما بیتگیں دریا ءَ۔ دارا گوشو تو بیتگے نی بلے نہ بیگا نا۔ نی تو ذلیل نہ بیگا نہ دریا نا۔ نی تو بے عزت کنگ بیگا نہ نا۔ ہاں؟ بے عزت انگا ما کدی کدی بئیں وڑے سرا۔ آ گڑا تئی واقعی نا کمو کمو چو بے۔ تو میں یکی پرچا کہ تئی آؤ۔ منی بچک کہ تئی ہرچی بیتا نا، بلے ہاں۔ ہمیشہ کسی کم مر دریا مسئلہ بیتا، بس دگہ چی مسئلہ چی بیتا؟ بیتا؟ چارے تا وتی بچکے بگو تئی بے بچکے۔ ادا مارا دریا اگا نہ ہر روچا من نیارتا، پدا ما وتی بچکے کہ شتگی 300، 400، 500 آرام سرا مارا داتگی۔ ما ترا ما لاپا نہ کپتگی۔ لاپا، مئے کرا لاپا نا۔ مئے بچک پیسہ نہ داں، شعور داں، شعور چا؟ شعور آ۔ نی شمے خیال چی، شمے کرا کسی طارق شعوری یا نی ما بھی وتی کرا شعوری بدارے؟ اڑے آ شعور نا، طارق شعور و ہر جاگی مچ شمے کرا بھی طارق شعور ہستے۔ نی آئیے کہ وتا شعور نی گڑا ما چی بکنی؟ بچا ادا شعور معور گپ نی، ما ترا گپ گوشاں۔ ہاں۔ غریب مردمی ءَ یل دے وتی بچکا۔ ہاں۔ بیا منی گوما، ما ترا وت براں، ما وت بچک ءِ کرا ترا براں نا، تئی چکانی اسکول ءِ فیس بھی معاف، برو، سجینا وت داں۔ ارے من ترا گوشاں نا، من کتگ تی اسکول ءِ فیس، ما وتی چکا اسکول ءَ سرکاری ءَ وان، ارے منی بچک کے چک سرکاری اسکول ءَ وان، گڑا ما وتی چک ءِ فیس ءَ دے، ما بھی وتی کے سرکاری ءَ دے نا۔ گڑا؟ گڑا تو چوشیں کوریں مردمی ئے۔ من ترا گوشاں، بے سدی مکن۔ اے نہیں، حق ءَ ترا سوج دئے کہ تو انچو وقت حق زانت، ہاں، یک، تو انچو روچے شری، انچو وقت بے عزت بیتے کہ تو زانت، ہاں، کہ تو اے تئی چوکیدار ترا بے عزت کنگا ہے؟ تو نہ زانت اے تئی چوکیدار؟ زانگا ما زانتا۔ ہاں۔ بلے ایشی کہ مئے بچک ءَ گوشتہ ہچ مگو نا، ایشانی گوما ہچ کنگ نہ بی، فائدہ نہیں۔ ظاہر ہے ما وتی بچک ءِ گپ ءِ سرا ایں نا۔ گڑا بچا، انی بچا، مئے بچک گوشگے کہ تن فائدہ ہا، مئے بچک گوشی کہ اے تئی چوکیداراں، اے ترا بے عزت کت نہ کناں، اے تئی زمین ءِ سرا آیاں، اے تئیگاں ورگ آیاں۔ مئے بچک ہمے گوشی تئیگاں ورگ آیاں۔ مئے بچک گوشگے کہ ادا ہرچی بہگے در تئیگاں، آیانی نیا، آ ملازم آتکگاں، آ گوشی اناں۔ اے تئی نہ یعنی وتیگاں، آ اتکگاں ادا، آ تئی باجہ آں، تئی بادشاہ آں، ما اے گوشی تئی اناں۔ علاقائیگاں؟ کی؟ اے کیا زر مئے بچکا تئی علاقائیگاں؟ کجا؟ اے شمیگاں، میگاں؟ اے، بے سدی وام پیسہ یا نا؟ ما، مئے کیسگا وانگا ما گو نبو کنگلیں واما، واما کر رہے۔ اے۔ تو مئیگاں۔ مئے نیا یہ وتیگاں، اگہ مئے بیتی نہ گڑا مئے کرا بیتے کہ تو کور دادا من عقل نہیں۔ اے ترا عقل بیتے، تو گڑا زانتگا کہ اے زر آئیے نیا، زر تئی وتیگاں یا عوام ارے پیسے۔ چو تو منی اکاؤنٹ منی انگے، منی نام ہے۔ وہ؟ منی پیتی ہے ایران لوگا۔ نہیں شر۔ زر چو تو منی انگے، تو منا کم سرپد بکن، چو تو منی انگا۔ تئی پت و پیرکانی زمین نے بہا کتا، آئیا کمائتا۔ تئی پت و پیرکانی جائیداداں بہا کتگاں، نامہ کتگاں، آئیا کمائتا۔ تئی پت و پیرکی کاروبارے بت آ گرگ آ سیر بہ گڑ پیسہ تئی بہ آئیے با۔ بے سد۔ ہاں۔ اے تئی بچک بادشاہی لین روان تو کایا۔ کاریگی ہمدے لین روگا تا عقل بکن، ہوش بکن، مئے بچک دماغ جنگئیں۔ اے ہمدے لین نیا۔ تئی در نہ لین روگا یا کو میتگ و سجینا۔ گڑا؟ ہمائی در نہ چلو میتگ لین روگا نیا۔ میتگ لین و نروانتی، در نہ لین و روان، گڑا تئی بچک گڑا ظاہری سازش بھی شما۔ ترے واٹس اپ سر گپ کنی، یکی دیما نہ۔ تو بیا ہمے گپا کنی دیما بکن۔ واٹس اپ سر، فیس بک سر، سجی روچ نشتگ بیڈ روم کسی گپ کن شین کنگئی، بعد دائیں چشکے گپ نہیں ور نہیں۔ یکی تو شری تو من بگو، مئے بچک شری ایرت کا میدان در نے آگ دے مئے اچ کنگئی، ٹھیک ہے نا؟ دیکھیں، انچو کس پروپیگنڈا کنگا کہ بدیے ایر بیائے میدان، یکی ایرا بند کتا، یکی آودا بند بکا، یک پارٹی آودا بند بکا، یکی آودا بند بکا، چارہ ناسوری حکومت۔ اے سجیں یکے سرتا، باقی درو ہمشی پر بڈا کپتگا پورا، پورا ماہیگے مسئلہ دریا، پورا مئے بچکے گے، بارڈر پورا مئے بچکے گے۔ گڑا کئی گے؟ اے تو سجیں قوم ہے گے نا۔ سجیں قوم ہے گے، گڑا منی بچک تی کلے گپ نہ کنگے۔ تئی بچک شر ہے، تئی بچک شر، لات چیز منی بچک جیل کاٹتا رے۔ ہاں؟ تو خوابی تگے اروچی منی بچک جیل کاٹتا۔ کجا جیل کاٹتگی؟ اروچی کوئٹہ جیل نے۔ کوئٹہ چنی وتی جیل بیتا بھائی۔ او ترکاری جیل و نہ بیتا نا۔ او وتی جند واتا جیل بیتا۔ بلے ریکارڈ تو کو مانا۔ اللہ دی چیز۔ تو اشکا مئے بچک خلاف ہے، مئے بچک ہچ نہ کتا، مئے ما گوشاں کسے تو وتی مستقبل ء بسوچ۔ ما منی مستقبل گرک بیگیں، ترا خبر ہے؟ کئے؟ منی مستقبل گرک بیگیں؟ ہاں۔ ہاں۔ لاتی چیز تی بچکا کتا ما مننے۔ تئی بچکا شنگر کتا، مالج کتا، ما مننے۔ اے مئے بنیادی حق کی۔ تئی بچکا یدا ریز کتا، ما مننے۔ اے و ظاہر خوشی و لوٹی یکو بگری و۔ تو بکن نا۔ اے کتا سجی چیزے نا۔ اے درائیں چیز کتا ما مننے، اے کتا گاڑی ریس کتا تئی بچکا۔ گڑا جاشن بیتا، مئے بچک انگا بی کن تو رایا پچکا۔ موٹر سائیکل ریس کتگی، پیک اپ ریس کتگی۔ اے کار کتگا، اے منگی گپ ہے۔ آتف اسلم لوٹائینتگی۔ ترا خبر ہے؟ گنوک نہ ورے، تئی کرا چی آتف اسلم گڑا حاصل زانا۔ وہ؟ آتف اسلم بلائیں گلکاری پاکستان ہے، لندن ہے مرچا۔ اے، اب دارا کے معلومات جند نی۔ لندن گڑا آتف چی و شتر و کامران دادی۔ آتف چی شتر شاہجان داودی، آر بھی مئے آتف ہمیشہ نا۔ گڑا بدی نا 50 لکھ، چی 30,000 اڑی کنے۔ 30,000 اڑی کنے۔ آتف لوٹائینتا 25 لکھ داتا، آ کامران لوٹائینتا 10,000 روپے داتا، تئی کرے چی کامران دو منجل شودی۔ گڑا ظاہر ہے بلوچی و نہ سمجھا نا، ظاہر ہے۔ بلوچی نہ سمجھا، گڑا چی ہمارا کلا گرگا کہاں تے؟ او پدا ترا معلوم ہے، اے دا آتف اسلم اتکا، ایشی کلی 25 لکھ روپیہ گتا، 25 لکھ۔ گڑا۔ ایشی رہائش الگ، جہاز ٹکٹ الگ، گفٹ الگ، نبا نبا 50 لکھ روپیہ بنتے، ترا خبر ہے، ایشی وڈا تگا؟ اے تئی پیسہ بیت داتگ تی۔ منی، او، منی بحثا بیتگاں۔ ہاں۔ مئے بچک کے بیتگاں، کور مئے بچک کے برو وتی بچک کا بگو بیار نا۔ کئے؟ یار، اے اوڑے آتے پسل ما بیار نا۔ کئے؟ وتی بچک کا بگو۔ مئے بچک اتکا نا، مئے بچک وہدے کئیتے نا، گڑا جشن نہ آتے بھئی۔ نہ آتے، آو، ظاہر ضروری ہے۔ او، اگا عاطف اسلم کئیتے، عاطف اسلم رضاکارانہ کئیتے، وتی کرچہ کوچا کو کئے بھئی، بھی ما نہ دارے نہیں۔ عاطف اسلم نہ آتے بھی پیسہ کے، تے چی مفتا جا۔ بھئی، وت بیتے۔ چوشیں مئے کرا کئے گڑا مئے کرا بلوچیں گلوکار کاینتے۔ آ 50 لکھ میں بلوچ گلوکار دے، بلے بلوچ لوگ آباد بیتے۔ عاطف اسلم لوٹائیں تا اودا چی 50 لکھ روپیہ گتے، بدلا 50 لکھ تئی، چاری ترا گوشاں، تئی بچک انی کسے، انی اد حکمرانی، تئی بچک تنخواہ زانے چیک کر گئے، 2 لکھ و 20 ہزار۔ آؤ، 2 لکھ و 20 ہزار زیری۔ ہاں۔ بلائیں ایم پی اے 2 لکھ و 20 ہزار۔ وے بلائیں ایم پی تے کلے چیز، ایم پی انچکیں بھی ہستے، نکو نہ کرتے، ایک کرگے بھی ہستے، ایم پی دو ہم کا دا۔ گڑا اے گیشیں نیا؟ ہاں، تئی کلے چی، 2 لکھ و 20 ہزار روپے تنخواہ تے، 50 لکھ روپے گلوکار دے گا، کجا چی دے گا تے؟ اتنا تئی زر بے سوت، تو ترا بے سوت کو، تو ترا شعور تو کا بیان نہیں، ترا عقل آئے گا۔ تو بلے میں گا تو کم من سمجھیں، چو تو میں گا۔ تو باکس زیرے، باکس سرا پیسہ دے۔ باکس سرا ظاہر، باکس زیرے مفتا ونا دنتی۔ روپے باکس دے، اشتانا تئی ٹیکس ہیں۔ ٹھیک ہے؟ اے تئی علاج ہے، اشتانا ایر کنگ بی۔ تو چیز زیرے، آئیے نیم ایر کنگ بی۔ اے زمین تئیگا، اے ہر چیز ادے، اے زمین ٹیک سرا کہ تو نشتگے، ادا ہر چیز مئے بچ گوشی درست تئیگا۔ ترا اشان سرا حق ہستے، ترا جست کنگے حق ہستے۔ گڑا مئے بچک چیا مارا نہ گوشی شمارا حق ہستے؟ تئی بچک حق ترا گوشی، تو کہ وترا بٹے سرا داشت رو نہ گوشی نا۔ ترا خبر ما گپ تے بگوشاں۔ ہاں۔ ما مفتا جنگ ء تو مفتا جنگ ء پدا تو پورا صحیح گوشگ ء، ما پدا تئی وڑا بیاں۔ ما ترا گوشگ ء کم با شعور ء زمانگ ء، عقل ء زمانگ ء۔ کمو برداشت بکن، چکاں سرکاری اسکول وانین، کمو برداشت بکن، 500 ہزار مزیر، کمو برداشت کن، احتجاج بکن، بلے وتی حق ء بلوٹ، پدا تو حق بھی ترا ملی تے نا، ترا خبری چی بھی؟ تو بھی آباد بے، تی چک بھی آباد بے، تی نماسک بھی آباد، تی کڑاسک بھی آباد، تی اپشت آباد بھی۔ او ہاں۔ اے، ما گڑا در نیا بیایا، منا تئی بچہ کلی۔ اے، شما ہمائی گپا ہے، میں دا واب نیا۔ ما شما دوئینانی گپاں گوش دارگا یاں۔ تو بھی وتی جاگہ صحیح ہے وجہ۔ ہو۔ تو بھی وتی جاگہ شر ہے۔ ایسے؟ بارے۔ بجائے، شما دوئیں شر ہے۔ ہاں۔ بلے منی خیالا اے شمے وت ما وتی جنگا چہ بہتریں۔ برے انگا دھرنا ءِ سرا شتریں۔ چی گوشے؟ منی ہیالا آؤ نا۔ تئی بچک مارا گوشی شریں کار کن، تئی بچکے ہمبرا بیں۔ آؤ۔ ہاں؟ مئے بچک شریں کار کن، مئے بچکے ہمبرا بیں۔ آؤ کانگیں۔ آؤ کانگیں شریں۔ شریں نا؟ تئی بچک شریں کار کن، مئے ہمبرا بیں۔ انی ما شما مہربانی کن، برے ما شما دھرنا ءِ سرا وڑی بی۔ گوشاں چو گرے شر، چو گرے شر۔ تئی بچک کار کن پائدہ گوادر ء، مئے بچک کن پائدہ گوادر ء۔ بلے یک گپے ما انگا گوشاں آخری ٹیم ء۔ ہاں۔ دوئیں مئے بچکاں۔ ہاؤ۔ بلے رند ہمائی ء بے کہ حقائیں۔ بالکل، بالکل، ہاؤ۔